एक दो दो रुपया जैसे कि सबाना नहीं जात भी है جناب سڑے بھائی چودری حفیظ صاحب عالم کے جرمنی چودری مقصود صاحب پوٹھی چودری شہد حسین شہد صاحب تارک محمود منکرا چودری امین یوکے حاجی ایم عنیف صاحب آل سنگت پی کے کلچر گروپ ون دیوانے ایک مقام تے لکھیا ہے آواز کیتی ہے سر عباسی صاحب ساڑی بزمیل ساڑی مہمان اور ساپنی طرف اور سائیں سلامت سرکار نی طرف اور ساڑی محترم فیصل جنیوہ صاحب انہی طرف خوش آمدید ویلکم کرنے ہاں انہی چاہترے مطابق ایک شیر شیر کو اس طرح ہے لکھدا
ساره بھائی کیسر عباسی صاحب انہاں دی چاہت دے مطابق اور فیصل جگوہ صاحب دی چاہت ہے ستاروی سر کر گئے